Salam alaikum. J'espère que vous avez bien repris vos études. Donc aujourd'hui, غادي نحاولوا نكملوا فين وصلنا. La dernière fois كنت شرحت لكم le cours ديال le chapitre de la régularisation des produits et des charges. قلنا بلي هذا le chapitre هذا كيعتمد اعتماد كلي على le principe de la spécialisation des exercices. Donc كنا شفنا في les provisions قلنا c'est le principe de la prudence. هو اللي كيطبق في هذا لو شابيتر هذا بتاع اعتمدنا على لو برينسيپ دو سبيسياليزاسيون دي زيكزارسيس اللي قلنا كيخصني لي شارج ديال واحد ليكزارسيس هما اللي يدخلوا في احتساب لو ريزولتا ديالو ونفس الامر بالنسبه لي برودوي. دونك هنا قلنا لقينا واحد البتي بروبليم بين قوسين. بارفوا كنلقاو دي برودوي كونستاتي دافونس، يعني واحد لي برودوي اللي كونتابيليزيناهم في 2019 مثلا ولكن هما تابعين ل 2020. هنا هذه القضيه كتستدعي اون ريغولاريزاسيون، يعني كنجي انا وكندير تسويه حساباتيه في نهايه السنه. دونك في 31 12 je dois annuler داك لو مونطون ديال داك لو برودوي. كما كتعرفوا دائما لي برودوي كيتكريديتاو، دونك هنا كنديروا العكس، كيديبيتاو بوغ لي سولدي بهم بلا تي في ديالهم. وهنا في لا تي في قلنا كنديروا ايتا اوتر كونت كريديتور. كنمشيو كنستعملوا برودوي كونستاتي دافونس. قلنا سي لا كلاس 4، سي اون ديت سي اون ديت سي اون ديت ديال هاد ديال داك ليكزيرسيس اللي راه جاي 2020 بارابور ل 2019. دونك كيسالنا الفلوس. العكس ديال لي شارج كونستاتي دافونس، ليكزيرسيس ديالنا خلص واحد لا سوم دارجون، خرجت من لا كيس، خرجت من لا بنك، ولكن ما تابعناش غير حنا، تابع حتى ل 2020. يعني ما تابعنيش غير ل 2019، تابع حتى ل 2020. دونك قلنا سي اون كريونس ديال ليكزيرسيس ان سور ليكزيرسيس ان بلس 1. دونك سي لا ميم لوجيك، غير شنو هي؟ on va annuler la charge. On va annuler la charge. Donc, le 31-12, il y a mal des produits constatés d'avance, il y a mal des charges constatées d'avance. Et donc, هنايا كنحاولوا نقصوهم من les charges ديال هذا العام ou bien نقصوهم من les produits ديال هذا العام. D'accord? La réouverture des comptes le 1er janvier, كنديروا l'annulation, la contrepassation. كنديروا l'annulation. يعني l'écriture اللي ندارت في le 31-12 كنديروا لها العكس ديالها tout simplement. الوغ كاين واحد النوع اخر قلنا اللي كنسميهم لي شارج ابيي، يعني هما واحد لي شارج اللي تابعين لهاد 2019 مثلا، ولكن ما غاديش يتخلصوا، ما تيخلصوا حتى ل 2020. دونك هنا على سبيل المثال قلنا شي مرات الضريبه تابعاني مازال ما جاتني الورقه ديالها، فاتوره الكهرباء مازال ما جاتني مازال ما عبروا، مازال ما عرفوا شحال جاتني في الضو، ما صيفطوا لي والو. فاتورة المياه مثلا قلنا نقدروا نشريو واحد البضاعة وتوصلنا بالبضاعة ولكن مازال ما توصلنا بالفاتورة. اوكي، دونك هنا قلنا كنضطروا نديروا دي زيكريتور دو ريغولاريزاسيون دي شارج ا بايي، والعكس ديالهم لي برودوي ا ريسيفوار. دونك غادي نشوفوا une application rapidement après avoir fait ce petit rappel. Donc l'entreprise ABC vous remet au 31/12/2006 les informations suivantes extraites des états relatifs aux régularisations des charges et des produits. Réception de marchandises du fournisseur Sotop, facture non encore parvenue, montant 2000 dirhams hors taxe, TVA 20%. Donc, أول حاجة من نجي نقرا خصني نشوف واش c'est un produit là c'est une charge. Donc, réception de marchandises, donc c'est une charge. D'accord? موراها كنشوف واش c'est une charge à payer ou une charge constatée d'avance. D'accord? دونك باش نعرفها كونستاتي دافونس لا ماشي كونستاتي دافونس بالنسبه لا مارشانديز من نشريها. انا من كنشري لا مارشانديز يا اما كنتوصل بالسلعه وما توصلش بالفاتوره، يا اما كنتوصل بالفاتوره وما كنتوصلش بالسلعه، يا اما كنتوصل بالفاتوره والسلعه. الا توصلت بالفاتوره والسلعه في نفس الوقت اذا هنا سي اون شارج نورمال اوردينير عاديه. الا توصلت بالسلعه وما توصلش بالفاتوره سي اون شارج ا بايي. الا توصلت بالفاتوره وما توصلتش بالسلعه c'est une charge constatée d'avance. Donc انا في الاول راني في la réception de marchandises du fournisseur, donc j'ai reçu la marchandise, la facture n'a pas encore été envoyée par notre fournisseur. Alors là c'est une opération d'achat, c'est une charge. Qu'est-ce que je vais faire? Je vais débiter le compte achat de marchandises عادي. Je vais débiter le compte état autre compte état autre autre compte débiteur. غادي نحسبوا 2000 dirhams ضربها ب 20% تعطينا 400 dirhams.
OK. وفي الكريدي غادي نديرو fournisseur facture non parvenu 2400 درهم. D'accord? C'est ça le traitement de l'opération. Tani opération, on dit facture d'électricité de décembre 2006, non encore parvenue. Donc, la même chose. Quand c'est une charge, le produit, c'est une charge. Constater d'avance ou à payer, c'est une charge à payer. Alors que la facture, elle est non encore parvenue. Donc, le montant, هو 800 درهم. Alors, غادي نمشيو le compte ديال l'électricité اللي هو achat non stocké de matières et fournitures وبالضبط بالضبط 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 le compte achat achat non stocké de fournitures. OK. Alors, il y a l'opération achat non stocké de matières et fournitures. Il y a 800 درهم. عندي état autre compte débiteur. État autre compte débiteur. État autre compte débiteur. Donc, 800 درهم. فاش ضربناها في le taux de la TVA. Bon, le taux de la TVA normalement pour l'électricité هو 14%. OK. Normalement, c'est 14%. Donc, 800 زائد 112 تعطينا 912. Donc, هنا la TVA حسبناها بوحدها وحسبنا وشنو درنا facture non parvenu. Donc, fournisseur, facture non parvenue. Donc, كيما l'opération الأولى كيما الزوجة, c'est la même chose. Fournisseur, facture non parvenue, fournisseur, facture non parvenue. في الديبي عندي achat de marchandises, عندي état autre compte débiteur. Achat non stocké de matière et fourniture, état autre compte débiteur. غادي نوليو للتمرين. La troisième écriture, la troisième opération, elle concerne un rabais promis par le fournisseur Sotop suite à un achat de marchandises en 2006, montant 1200 dirhams hors taxe, TVA 20%. Donc, c'est un rabais. Le rabais, c'est une réduction commerciale accordée par le fournisseur à son client, soit dans le cas d'un léger défaut de fabrication, soit lorsqu'il y a un retard de livraison. Donc, هذا هو عبارة عن تخفيض تجاري كيقدموا للفورنيسور لو كليون ديالو كجبر للضرر كترضيه كمصالحه. دونك يقدر يعطيه له في لا فاكتور دوا ويقدر يعطيه له في لا فاكتور افوار، ولكن غالبا كيعطيه له في لا فاكتور افوار يعني ابخي فاكتوراسيون. دونك هنا وعدنا مسيو لو فورنيسور باش يعطينا واحد لا ريدكسيون. شحال هذا المبلغ؟ هو 1200 درهم اوغ تاكس ولا تي في ديالو 20%. دونك انايا راني امام واحد لو رابي remise ristourne obtenu ماشي accordé obtenu. Donc qu'est-ce que je vais faire؟ غادي نمشي l'opération غادي ندير achat de marchandises. achat de marchandises شنو خصها ندار لها en fin de compte؟ en fin de compte هنا ce n'est pas un achat finalement. donc هنا غادي نمشي c'est une créance بعدا هادي c'est une créance. غادي نمشيو لا كلاس 3 غادي نلقاو رابي remise ristourne. رابي remise ristourne à accorder. Avoir, non, rabais remise, pardon, rabais remise ristourne à obtenir, avoir, non, encore reçu. 3417. وغادي نديرو تحتو دونك غادي نجمعوا لو مونطون ديالو. هنا غادي نجمعوا لو مونطون وغادي ensuite غادي نحسبوا لا تي في حتى هي. غادي تحسبوا لا تي في. دونك ها هو لا تي في اللي عطاتنا. دونك 1200 وعندي 240. 1200 من زيد 240 تعطينا 1440. دونك انايا راني نستنى الفورنيسور ينقص عليا واحد لا سوم دارجون ديال 1440 درهم تي تي سي اللي هي عباره عن غابي خصني نحصل عليه. غير هو مازال ما صيفط لي لا فاكتور افوار. دونك سي ان غابي روميز ريستورون ا اوبتونير في الديبي. وفي الكريدي غادي انوليو بون غادي نديرو غابي روميز ريستورون اوبتونو بار لونتربريز وتحتها ايتا اوتر كونت ديبيتور. دونك هذاك 6119 سي ان كونت سوستراكتيف اللي كيفونكسيوني بالعكس ديال لا كلاس 6 باسكو كيكمل بلو نيميرو بلو نومبر 9. دونك لو مونطون هو 1200 مع ال 240. دونك غادي نشوفوا لوبيراسيون كاتريام اوبيراسيون. دونك على ما اظن الكاتريام اوبيراسيون
Mhm. عندنا reçu facture numéro F13 enregistré le 24/12/2006. Les marchandises concernées ne sont pas encore réceptionnées au 31/12/2006. Montant brut 5000 dirhams hors taxe TVA 20%. Donc, il y en a qui m'a dit, c'est une charge, bien un produit, c'est une charge. وصلتني السلعة مازال ما وصلتني السلعة الفاتورة وصلت دونك سي اون شارج كونستاتي دافونس غادي نديبيتيو 3491 وغادي نكريديتيو اشا دو مارشانديز وهي ايتا اوتر كونت ديبيتور دونك غادي لو مونطون في الديبي غادي ديرو 5000 درهم زائد التي ديالها اللي هي 1000 درهم تعطينا 6000 وفي الديبي وفي الكريدي غادي نديرو اشا دو مارشانديز 5000 درهم ايتا اوتر كونت ديبيتور 1000 درهم. Voilà une vente de marchandises au client Amr pour un montant de 15 600 dirhams hors taxe. Donc, monsieur Amr, c'est un client ديالنا بعنا له واحد البضاعة الفاتورة مازال ما صاوبناها ولكن صيفطنا له السلعة هذا c'est un produit à recevoir. C'est un produit à recevoir. Donc أنا وشنو خصني ندير راني نسال الفلوس لمسيو عامر. مسيو عامر دابا ما راهش كليون نورمال باسكو ما درتلوش فاتورة إذا غادي نخدم بكليون facture à établir et créance sur travaux non encore facturable le compte 3427 وغادي نكريديتي vente de marchandises وتحت منها état autre compte créditeur. Donc le montant اللي غادي نخدم به غادي ناخذ ديك 15600 درهم وغادي نضربها في 1.20 شحال تعطيني 18000 و720 داكوغ 18720 donc pour vérifier le calcul, donc 15 600 multiplié par 1,20. Donc il y a 18720 18720 هذا هو le montant TTC. Le montant hors taxe 15600. Le montant de la TVA هو 3120. Loyer annuel reçu pour la période allant du 1er 10 2006 au 39 2007. لاحظوا معايا خلصنا الكراء سنويا d'un appartement appartenant à l'entreprise encaissé le 1er 10 2006 36 000 dirhams. Donc c'est un produit accessoire. C'est un produit accessoire. L'entreprise elle a encaissé de l'argent ماشي غير ديال 3 شهور اللي بقات لنا في 2006 خدات عام ضربه واحده. Alors que انا المونطون اللي خصو يتامبوزا عليه الضريبه 2006 يعني اللي تحسب comme étant produit rattaché à 2006 هو le loyer relatif لثلاث شهور اللي هي اكتوبر ونوفمبر وديسمبر. دونك هنا غادي نلقى راسي عندي خلصت 12 شهر وديك 9 شهور راها تابعه للعام الجاي دونك خصها تحسب مع الريزولتا ديال العام الجاي. هذا الريزولتا ديال هذا العام خاصنا نحسبوا عليه غير 3 شهور. alors je dois faire واحد la petite opération de régularisation اللي هي je dois annuler donc le loyer. Donc pour annuler un produit, je dois le débiter. Donc غادي نمشيو location diverses reçues. Les produits accessoires في la classe 7. ما كاينش TVA. Alors هنا TVA ماشي TVA c'est pas on peut pas savoir علاش parce que l'appartement ما قالوليش واش مeublé واش nu لحقاش في لا فيسكاليتي في الضريبه ملي كيكون لابارتمون مجهز ومفرش كتكون TVA لحقاش كتدخل في لي زوبيراسيون امبوزابل. اوكي مي ما كيكونش مفرش ما كتعتبرهاش القانون ما كيعتبرهاش كوم ايتون. الوغ كيما قلنا tout à l'heure دونك هنا هاد لوبيراسيون شنو غادي ندير فيها je vais débiter le compte location diverses reçues et je vais créditer produit constaté d'avance. المبلغ اللي غادي نخدم به غادي نشد 36000 درهم وغادي نضربها في 9 على 12 دونك 36000 درهم على 12 هي 3000 نضربها في 9 هي 27000 درهم دونك جو في ديبيتي 27000 وكريديتي 27000
بقاتنا les intérêts d'un emprunt couru en 2006 à payer au 31 mai 2007 1200 dirhams hors taxe TVA 10%. Donc هنا عندنا واحد الكريدي ديناه اوكي مازال ما نخلصوا غادي نخلصوا حتى لو 31 ماي 2007 ولكن انايا باستنادا لهذا المبدا ديال لا سبيسياليزاسيون دي زيكزارسيس داكوغ جو دوا calculer le montant des intérêts غير ديال 2006. C'est une charge à payer. C'est une charge à payer. مازال ما خلصتها. Donc انا غادي نديبيتيو intérêt des emprunts et dettes la classe 6 في les charges financières معاها la TVA et ta autre compte débiteur. وفي الكريدي غادي نخدم انتيغي كوري نون ايشو ا بيي 449 4493 سي اون ديت. دونك لو مونطون اللي غادي نخدمو به دونك 1200 درهم هو المبلغ ديال الفوائد يعني ديال عام قسموه على 12 تعطيكم 100 درهم ضربوه في شحال من شهر. دونك شحال من شهر غادي ناخدو بعين الاعتبار فينالمون غادي نحيدو ماي افريل مارس فيفري جانفي 5 شهور بقى لنا 7 شهور. دونك 1200 مضروبة في 7 على 12 تعطينا 700 درهم وتحت منها غادي نحسبو التيفيا 700 في 10% هي 70 درهم. Alors, les cotisations sociales estimées à 4500 et des impôts concernant هاد l'exercice 2006 ما غاديش يتخلصوا في 2006 ما غادي يتخلصوا حتى 2007. دونك انا غادي نديبيتيهم سو سون دي شارج ا بايي. دونك غادي ديبيتيو لا كلاس 6 cotisation sociale ومعاها impôt et taxes d'accord. On n'a pas précisé في الحقيقة هنا كاين l'impôt غالبا غادي يكون impôt sur le résultat وغادي نكريديتيو état impôt à payer ou charge sociale à payer. Voilà là, on va voir. Donc ها هما donc أعيد c'est une récapitulation. donc كما قلت لكم بالنسبة les clients facture à établir هي 18720 15600 3120 بالنسبة لا TVA ديالها. عندنا 27000 بالنسبة للوكاسيون. les intérêts donc 1200 120 1320. alors هنا il y a quelque chose qui cloche. Quelque chose qui cloche. Donc je vais relire les données. Donc non, intérêt d'un emprunt à payer au 31. بون هنا ما بريسيزا دونك 1200 غنخدموا بها هي وصافي. خايف الحقيقه ما كنديروش هكا لي زابليكاسيون ما كيكونوش بهذه الطريقه كيكونوا حنا نحسبوا شحال من شهر نحيدوه. هنا دوك اعتبروا باللي كاع ديك 1200 راه ديال 2006 حسبوها هما داكوغ تبع 2006 مي كتخلص حتى 2007. بالنسبه لي كوتيزاسيون سوسيال دونك قلنا ها هما امبو اي تاكس اي دروا اسيميلي دونك لو كونت الكبير فيه بلي شارج سوسيال ديالو مع شارج سوسيال ابيي و ايتا امبو اي تاكس ابيي. دونك اون با بريسيزي بيان سور شنو المونطون شنو لامبو بالضبط ما هي طبيعه الضريبه. دونك كنخدموا بلو كونت الكبير اوكي. دونك 6500 و 4500 سي با غران شوز ا فير في الكالكول. بقاو لنا دوز اوبيراسيون غادي نشوفوا لي دوني. Alors, عندي ristourne annuelle 2006 à accorder en 2007 au client Manar. Montant estimé à 1000 dirhams hors taxe TVA 20%. Donc, هنايا, on est en présence d'une ristourne à accorder. يعني c'est une charge. بالنسبة لي أنا كentreprise, c'est une charge. C'est une réduction commerciale accordée généralement à la fin d'une période sur la base du montant du volume d'achat réalisé par le client avec l'entreprise. C'est une forme de fidélisation des clients. Donc, يحاولوا يفيديليزيو les clients. Donc, حتى la fin de l'année ou la fin du semestre, la fin du mois, كنحسبوا شحال بعنا مع هذا السيد نقولوا فوالا عندك قدا غادي نعطيوها لك يا اما فلوس يا اما سلعه. هذه هي لا براتيك جينيرالمون. دونك انا شحال غتسالي مادموزيل مانار راه تسالي 1000 درهم بلا التيفيا ديالها. دونك c'est une c'est une dette. C'est une dette. Donc la dette فين كنلقاوها في la classe 4. Donc je vais créditer la classe 4 et je vais débiter شنو je vais débiter رابي remise ristourne accordée. غابي remise ristourne accordée donc 7119 ولا 7129 على حسابه. C'est une marchandise là c'est un produit fini. D'accord on n'a pas précisé. مع التيفيا ديالها ايتا اوتر كونت كريديتور. دونك هي 1000 درهم في 200 درهم وفي الكريدي جو في كريديتي 1200 درهم. فوالا لا كوريكسيون. استغفر الله.
Donc, il y a rabais remise ristourne accordé par l'entreprise et ta autre compte créditeur, rabais remise ristourne à accorder, avoir à établir. Finalement, بقيت لنا آخر opération ديال les intérêts. Intérêt d'un placement, placement هو استثمار مالي كوري en 2006 à percevoir en 2007 donc نحن نحسبوها. Donc أنا واحد 800 درهم غادي نخلصها داكور غادي نخلصها. هذيك اللي نخلصها أوكي. هذيك اللي نخلصها donc intérêt d'un placement couru en 2006 à percevoir en 2007 800 dirhams hors taxe TVA à 10%. Donc intérêt d'un placement couru. هنا c'est une créance. Donc ce كنسميوها intérêt couru non échu à percevoir لا à recevoir. تكون في لا كلاس 3 3 4 9 4 وغادي يكون عندنا intérêt des prêts et produits. Intérêt des prêts et produits مع لا تي في مع لا تي في ديال 10% et ta autre compte créditeur. donc تعطينا 880 ها هي في الديبي و 800 مع 80 في الكريدي. Donc j'espère que vous avez un peu compris هادشي اللي شفناه. Aujourd'hui on va s'arrêter là. Merci pour votre attention.